دۇنياغا داڭلىق گېرمانىيەلىك تۈرك پۇتبولچى، ئەنگلىيە ئارسېنال كوماندىسىنىڭ ئەزاسى مەسۇت ئۆزىل 13-دېكابىر ئىجتىمائىي ئالاقە سەھىپىسىدە شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمغا ئىنكاس قايتۇردى ۋە بۇنىڭغا سۈكۈت قىلىۋاتقان ئىسلام دۇنياسىغا خىتاب قىلدى. ئۇ مۇنداق دېدى: ئەي شەرقىي تۈركىستان، ئۈممەتنىڭ جاراھەتلەنگەن يارىسى، ئەزىيەتلەرگە بەرداشلىق بېرىۋاتقان مۇجاھىد ۋە مۇھاجىرلەر توپلىمى، ئىسلامدىن ۋاز كېچىشكە مەجبۇرلىنىشلارغا يەككە-يېگانە ھالدا قارشىلىق بىلدۈرۈپ كېلىۋاتقان شەرەپلىك مۆمىنلەر. قۇرئان كۆيدۈرۈلۈۋاتىدۇ، مەسچىتلەر چېقىلىۋاتىدۇ، مەدرىسىلەر چەكلىنىۋاتىدۇ، دىنىي ئالىملار بىر-بىرلەپ ئۆلتۈرۈلۈۋاتىدۇ، ئەرلەر زورلۇق بىلەن جازا لاگېرلىرىغا سولىنىۋاتىدۇ، ئۇلارنىڭ ئورنىغا مۇسۇلمان ئائىلىلەرگە خىتاي ئەرلىرى ئورۇنلاشتۇرۇلۇۋاتىدۇ. شۇنچىۋالا زۇلۇمنىڭ قارشىسىدا ئىسلام ئۈممىتىدىن ھېچبىر سادا يوق. مۇسۇلمانلار قېرىنداشلىرىغا ئىگە چىقمايۋاتىدۇ. ئۇلار زۇلۇمغا سۈكۈت قىلىشنىڭ زۇلۇم ئىكەنلىكىنى بىلمەمدىغاندۇ ئەجەبا؟ ھەزرىتى ئەلى نېمە دېگەن چىرايلىق سۆزلىگەن ھە؟ زۇلۇمنى توسىيالمىسىڭىز، ئۇنى ھەممە ئادەمگە بىلدۈرۈڭ. غەرب دۆلەتلىرى ۋە ئاخبارات ۋاسىتىلىرى ھەپتىلەردىن بۇيان، ئايلاردىن بۇيان بولۇۋاتقان زۇلۇملارغا دىققىتىنى بېرىپ، خەۋەر بېرىۋاتقان يەردە، ئىسلام دۇنياسى ۋە ئاخبارات ۋاسىتىلىرى نەدە قالدى؟ ئۇلار ئەجەبا زۇلۇم بولۇۋاتقان يەردە بىتەرەپ تۇرۇۋېلىشنىڭ ئۇچىغا چىققان نومۇسسىزلىق ئىكەنلىكىنى بىلمەمدىغاندۇ؟ ئۇلار بىر قانچە يىللاردىن كېيىن ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭ خاتىرىسىدە بۇ زۇلمەتلىك كۈنلەرگە دائىر خىتاينىڭ قىيىن-قىستاقلىرى ئەمەس، بەلكى پەقەت قېرىنداشلىرىمىزنىڭ قىلغان سۈكۈتى ئاچچىق ئەسلىمە بولۇپ قالىدىغانلىقىنى بىلمەمدىغاندۇ ئەجەبا؟ ئى رەببىم، شەرقىي تۈركىستانغا ياردەم قىلغىن. شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر مەردان 10 يىل بۇرۇن قىرغىزىستانغا بارغانلىقى سەۋەبلىك تۇتقۇن قىلىندى. مەرداننىڭ ھەققىدە گۇۋاھلىق بەرگەن ئاكىسى مۇنداق دېدى: ئىنىم مەردان ياسىن 2016-يىلى خىتاينىڭ ئاتالمىش تەربىيەلەش مەركىزىگە ئەكىرىپ كېتىلگەن. 3 يىل بولدى. ئىنسانىيلىق نورمال ھوقۇقىدىن مەھرۇم. ھازىر ئۆلۈك-تىرىكلىكى نامەلۇم شارائىتتا. 2017-يىلى 9-ئاينىڭ 14-كۈنى ئەتراپىدا قويۇپ بېرىلگەنلىكىنى بىلدىم ۋە بىر قېتىم ئاپامنىڭ ۋىچاتىدا كۆرۈشۈپ ئەھۋالنى سورىسام، ياخشى ئەمەسلىكىنى دېدى. بۇ رەسىم ئىنىمنىڭ قويۇپ بېرىلىپ 2 كۈندىن كېيىن چۈشكەن رەسىم ئىكەن. يېقىندا ئىنىمنى، يەنى 2019-يىلى 10-ئاينىڭ 28-كۈنى قايتا تەربىيەلەش مەركىزىگە تۇتۇلۇپ ئەكىرىپ كېتىلىپ، تا ھازىرغىچە قويۇپ بەرمىدى. ئىنىم زادى نەدە؟ تەربىيەلەنگۈچىلەر ئۆيگە قايتىپ بەختلىك ياشاۋاتقان بولسا، شۆھرەت زاكىر ۋە خىتاي ھۆكۈمىتى، ئۇنداقتا ئىنىم قېنى؟ ئۇ يەنە خەلقئارا جەمئىيەتنى ياردەمگە چاقىردى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ خىتاي بىلەن بولغان سۆھبىتىدە تۇنجى قېتىملىق كېلىشىم ھەققىدە بىردەكلىك ھاسىل قىلغانلىقىنى بىلدۈردى. خىتايغا 15-دېكابىردىن باشلاپ ئىجرا قىلىنماقچى بولغان تاموژنا بېجىنى ئۆستۈرۈشنى ئەمەلدىن قالدۇرۇلغانلىقىنى بىلدۈرگەن ترامپ تىۋىتتېر ھېسابىدا مۇنداق دېدى: ئىككىنچى باسقۇچلۇق كېلىشىم ئۈچۈن تېزدىن مۇزاكىرىنى باشلايمىز. 2020-يىللىق سايلامغىچە ساقلىمايمىز. خىتاينىڭ مۇئاۋىن سودا مىنىستىرى ۋاڭ شوۋېن ئىككى دۆلەتتە بىر ئىقتىساد ۋە سودا كېلىشىمىنىڭ بىرىنچى باسقۇچلىرىنىڭ ماددىلىرىدا بىردەكلىك ھاسىل قىلدى، دېدى. ئۇ ئامېرىكىنىڭ خىتاينى جازالاش ئۈچۈن قويغان قوشۇمچە تاموژنا بېجىنى تەدرىجىي ئازايتىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىدە ئۆز كۆز قارىشىنى قوبۇل قىلدۇرۇش مەقسىتىدە باشلاتقان خەلقئارالىق تەشۋىقاتنى كۈچەيتتى. كىشىلىك ھوقۇققا قايتىدىن ئېنىقلىما بېرىش ئۈچۈن يىغىنغا چاقىرغان خىتاي بۇ يىغىنغا خەلقئارادا تەنقىدكە ئۇچراۋاتقان شىمالىي كورېيە، سۈرىيە ۋە پاكىستان قاتارلىق دۆلەتلەرنىڭ ۋەكىللىرىنى چاقىردى. يىغىندا بىخەتەرلىك ۋە ئىقتىسادىي تەرەققىياتنىڭ پۇقرالار ۋە سىياسىي ئەركىنلىكلەرگە ئوخشاشلا مۇھىم ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى ۋە كىشىلىك ھوقۇقنىڭ ئۇنىۋېرسال پىرىنسىپلار ئاساسىدا ئەمەس، بەلكى دۆلەتنىڭ ئۆز ئەھۋالىغا قارىتا بەلگىلىنىشى كېرەكلىكىنى تەكىتلىدى. خىتاي يېقىنقى يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندا كەڭ كۆلەمدە جازا لاگېرلىرى قۇرۇپ، مىليونلىغان ئۇيغۇرلارنى قامىغانلىقى سەۋەبلىك تەنقىدلەرگە دۇچ كەلمەكتە. شوتلاندىيە مىللىي پارتىيىسىنىڭ رەھبىرى نىكوئال سكوگېئون چوڭ سايلامدا غەلىبە قىلغاندىن كېيىن ئېلان قىلغان باياناتىدا، شوتلاندىيەنىڭ يېڭىدىن مۇستەقىللىق رېفېراندومىنى ئېلىپ بېرىشى كېرەكلىكىنى ئېيتتى. شوتلاندىيە مىللىي پارتىيىسىنىڭ رەھبىرى نىكولا سكوگېئون پەيشەنبە كۈنى ئۆتكۈزۈلگەن سايلامدا ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىقىشىنى تەشەببۇس قىلغۇچىلارنىڭ غەلىبە قىلغاندىن كېيىن ئېلان قىلغان باياناتىدا، شوتلاندىيەنىڭ يېڭىدىن ئومۇمىي خەلق ئاۋازىغا قويۇپ ئېلىپ بېرىشىغا رۇخسەت قىلىش كېرەك، دېدى. 2014-يىلى ئېلىپ بېرىلغان رېفېراندومدا 53.3% خەلق ئاۋازى ئەنگلىيەدە قېلىشنى، 44.7% خەلق مۇستەقىللىقنى تاللىغان ئىدى.